یس معاشر ونکس تباہ تو برباد چھ سانی گھر سانی محل سانی کشیر سان دنیا ونکس امیر رنگن رٹمت عرب اجم ونکس امیر ژٹمت اجم ونت گئی اش عرب ونت گئی نارم کی تم گئی عربی اللہ تعالیٰ فرماون نبی پاک صلی اللہ علیہ وسلم متعلق صحاب ورا آز نات زنا کار لکھ آئے ہاؤ ٹھس نبیس صلی اللہ علیہ وسلم بین ایدیہم لحم سمین تم بروٹ کنی پھرب ماز چرب وول ماز خوشبو لد ماز اصل ماز تاز ماز اور الی جنبہ لحم غث منتن ات رجس مازس لڑی چھ مکر ماز بدبودار ماز کیمی لد ماز یت وشتے انسان مطلب سو نکھر چھ گژھن منتن یعنی سٹھا آلود ماز مگر یا کلون من الغث والمنتن یم چیم شخص کیا کر یم چھ رت ماز خوشبو وول ماز چرب وول ماز اتی تراون یم چھ مکرس مشکلت مازس فاسد مازس کھیون و یترکون الطیب السمین رتس مازس چھ تراون یعنی یمو چھ دنیا مز پن حلال خانداری یتین اس یہ تمس اختیار کرے ہن مگر سوئی چیز شیم حرام کرت اختیار کرن بیس کمس تائن زنی نش اور فرو مین سردارن صلی اللہ علیہ وسلم کہ یم کیا لوگ زنا کرن کیا یمن چھنا پنی خاندار نش تی میل یمن زنا کر چھ میل یم کیا چھ پنن پان ذلیل و خار کر یم کیا چھ رسوا کر یس کان کری بدکاری سو کیا کری دے یہ سو حلال پٹ پنی ازدواجت اختیار کری تی ہیک نہ کرت فسبحان اللہ تعالی العظیم لوگ کیا چھ حرام کارس مکرس پت لگ متن اور قرآن کریم تجھے ہچناون سورۃ الاسراء آیت نمبر 23 ولا تقربوا الزنا لوکو زناس نزدیک مہ گژھو زناس نزدیک مہ گژھو آ گو نا زنا مہ کریو سو چھ اولا یعنی زنا چھ سو چیز انسان چھ کشیر پاٹھ گھر درو تو چھ زنا نہ زنا کرنے خاطر چھ کی ویز آسن جو تائیں وار وار ات مرحلس پیٹھ واتن چھ ولا تقربوا الزنا زناس قریب تہ مہ گژھو کہین کیازی انه کان فاحشہ یہ ہسا چھو بے حیائی بے شرمی اور وساء السبیلا بے چھو یہ مکر بر وات صحیح مسلم کی روایت ابو ہریرہ شراوی رضی اللہ عنہ فرماون رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو کتب علی ابن آدم نصیبہ من الزنا اللہ تعالیٰ ہن چھو لکھمت بنی آدم سندس نصیبس اندر چھو حصہ اکھ زنہک لا محالت من الزنا مدرکن ذالک لا محالہ یعنی یہ چھو اختیار کرن والا زناس مگر محلتا چھس نہ امنیش بچنس کی اور سکو زنا چھو زن العینین دون اشن ہن زنا تو کیا مراد گو گوڑ بوزو حدیث بارک پور فل عینانی تزنیات بلکہ یہ مجھے روایت اس بیان چھوٹ پڑھن فل عینانی زناہما نظر اچھ زی امیوک زناہ چھو نظر غیر محرم غیر محرم مسکن مستراتی غیر محرم چھو مراد مستراتی آسا غیر محرم مسکن نظر دین بار بار تلیں لطافت کے لحاظ یہ کسی طالب علم سٹوڈنٹ ریلیشن شپ کی دیکھ حد مجھے سٹوڈنٹ مسلمانوں سٹوڈنٹ آس باوجود چانہ خطر غیر محرم ام پہ وچان ام سندس بتس ام سندین بمان ام سندس نشت ام سندس بتمس پتہ کل کس حصہ مطلب یہ لطافت تلان امس مگر یہ گوبری استعمال کر اے میون گوبریا ون سا مان گوبریا مان گوبریا اہن زیو اختیار امس کریں مگر یہ امس گوبر کی نہ یہ امس مول یہ اچھن ہند زنا کران بار بار امس وچن سی بار بار اخ نظر پی ٹھیک چلو ٹھیک تھو بند کر نظر یعنی امہ لحاظ بار بار غیر محرمس کن مدعی گنڈن اعوذ باللہ فرمو یہ اچھن ہند زنا اور اتھے پاٹ والاذنان زنا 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 ہم السمع او زنا ہم الاستماع کم زد زنا کران یہ ہند زنا کیا کنن ہند بوزن یل تو مکر بوزو اور چھ بوزن
تم کتھ آسن ٹیلیفونکلی کسی مثال کے طور پر کسی لیڈی سیت کرن ام پت کرن مکری کتھ لطافت چھ کتھ دبن حد مولی صاحب میں کیا بدکری کر چاہا میرا مگر لطافت چھ کتھ کری پر بس ایتک لونڈ چھ واریا ایتھن غلطی اندر قدرت نہ چھ افیئرز ایسا چھ بسدی تے ورن نہ سو حلفن یعنی کہ میں قسم ہے چھ نہ مولوی چھ اکثر فون ایون حد مولی صاحب جائز لاؤ شاہ جائز سمجھ پانے مفتی پر جائز لاؤ نہ پاک لاؤ چاہیے تی کیا بنے گا پاک لاؤ گبرا وہاں سے پاک لاؤ کیا گو نہ اس کے بعد یہ کہتے کر باقی نہیں کی اعوذ باللہ من غضب اللہ یہ حرام کہاں دے بتاز ایون اچھنے کرنا تاز مشوئی گنڈت کمیس ٹائم سے گنڈت چیز تمہیں نکاح چیز پڑھت نہ نکاح ناچ پڑھت کی نظر سے پیال اس جیب چیز سرچو ترے تو وہاں کیا شد پارے مسلمانو یہ تو تنسے نکاح پڑھنے نا کیا پتہ چندن کو ایمی سے کٹ جوڑ گو بدکاری اگر سب گنڈتھے یہ سب میں وہ نکاح بڑھت کھین کی گھت رشتے کی ثنت یہ پہ وچان تاز اوقات تیم ام پہ لطافت کت سر خلاص یہ ام سر ون تیر محرم حرام ام سر ہاں یل انسان کور چھنا وچنہ گھن اسلام دن اجازت یل سا تھی کور وچنہ گھو کور تو لڑکہ گھس نا الگ کی امس گھس کور محرم س یا چھس ماما جی سیت امس کور پن ماما سہ محرم آن یا چھس پن بوئے ست یا چھس پن مول ست یا چھس پن پتر ست یا چھس پن بڑب ست اس محرم آمس ست کور نکاح زندگی بھر چھ حرام سہ محرم ام سند خطر آن ول سا گبریا ول بہ نیرے تعین گنٹہ کھنڈ نبر اوڑ گنٹہ نبر تھی یہ کوکر رن تھی تو کھیو یہ نہ نہ یہ صحیح کیا بہیے چھ جنا کر ام زن آئی نا پسند یہ یا ہمس زن آو نا پسند یہ کھینو کر تھی پہ پن وی انجوائے تو تک انتہائی زیادہ خباصت محرم گھس آن سب اصول اسلام مد نظر تھی شرعی کت پریش امس متعلق کھینچ ان دا پریزنٹ صاحب مام پتر یہ سا امس محرم آن مول آن بعض یہ چیز پہ خیال صدر کریں اور ام پہ ٹیلیفونکلی آن اندر اندر ثندر گام ووتمت نکاح تھی ون آن پڑمت کھین لا حول ولا قوه الا بالله واریاں جائیں دے سی مطلب مولویو پتھ دوات حضرات ہو دو خدس کیا چھ کرن دب ناز نکاح چھ کرنے مگر بات کری ہا گمز واری ائی لٹ یمن شوٹن تو وے ہا چھ یمن کتاں پریشانی دی گمز یما چھ ابارت کی کرنو مت کتاں کرنو دی ودیا وچھ بیوری خاطر تہ پتہ گزو مگر تت ہو دین تو تائی نوبت وے دی تو کر تو نا یہ دبا یمس سچ نے زندگی بسر کرنی ہت دبن حالا نہ تس دین خبیث تو خبیثا ہو زانی یہ زانی ہست سدی کتھا یم کمس لگی ہان وی الخبیثون للخبیثات والخبیثات للخبیثین یعنی یم سات امی قسم مسو گزر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تمس یل پرسنو دپن یم کرن توب یم زنا کرن مگر پتہ گزو توب کر یم نی دون نکاح خبیز دی جون خبیث سی پاکس دمون پاکی و طیبون للطیبات والطیبات للطیبین بعض اوقات چت غلطی سر کا معنی کرن دپن ہتس مولوی صاحب اتنا جو چھانن پانن آسن کی نکاس یہ اللہ نہ غلط پن تصور کہ قرآن چھ ونن پاکن خاطر چھ پاکی یہ قرآن ونن پاکن خاطر یہ ونن کوئی پاکو تہ پیزو پاکی کرن اختیار یل تم ایک صحابین ونی آو اس مکس مزہ اخاص طائفہ سر آسان سہ پرسٹیوٹ کرنا نوز بلا بدکری کر پوس زینا مشہور اس لیڈیا خوبصورت اس کپتان صاحب دون بھاگ کر نکاح یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رے نسا تھی تناظس نیبات یہ پاک مصورات آن لطیبین تم گھن پاکن مردن خطر یعنی پاک مرد کیا گھر چوز کر پاک مسترات کس حد خاندر کر گبریا کیا گھسی آن مے حس گھس آن پاک دامن صالح کور پرد کر واجن کور توحید واجن نماز گزار اس ادب عزت یہ کن سند حق ہر حق شرم حیا وغیرہ امی مدر تھو خلاص کان ثان کان بلایا مطلب شکل گھسی آن ایک کلاس بیس گھس تم آن آسن واسن وی پہ یہ تب سنبھالان پانے فکر چھ کہین یہ خبیسی خبیسی ٹھانڈ لا حول ولا قوت الا بالله العلی العظیم اور بعض اوقات یہ الٹ گھت کلاسس مز خبیس مرد امس آئی پاک دامن کور نصیبس چھ بازی کھانا پرٹینڈ کر دھوک بازی کر اور بازی پتہ الٹ تی اگر گھن یہ کھانا بہتر یہ اصلی یہ کور باپرد اس مگر یہ تیل پان تبیس امس خبیس زنی مرد سی کور تمہیں نکاح نہ یہ ضروری کی بعض اوقات یہ گھت کٹ جوڑ اور مطلب پائی لگ نس کی تم آئی یہ سا یہ دھوکس اندر چاہے لڑکہ سند طرف یا کور ہند طرف اور یہ غلط اڑو فتوا پانے تھوت دماغ یاد نا کہ خرابس
خرابی نصیبس تو رتیس یہ رتی نصیبس بالکل غلط غلط چھ کنجائی مینشن آمت رتیس یہ رتی تو برسی برے نہ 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 زغی نہ